بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفو يعني الديتيكتور تيب ان بي ان والديتيكتور تيب بي ان بي، يعني كيفاش كيتبرونشاو في لوطومات. هذا يعني عندنا هنا الموان. بعدا نبداو بالديتيكتور دو تيب ان بي ان. يعني عندنا هنا بلس 24 فولت موان 24 فولت. هنا عندنا الموان كيجي لهنا هما، يعني هذا هو ديتيكتور تيب ان بي ان. كتجي لي لاليمونطاسيون هنايا زائد وناقص 24 فولت، وكيتبرونشا الموان ديالو هنا. داك الخيط الثالث ديالو كيتبرونشا هنا في لوطومات. لوجيك اونطري، يعني لوجيك اونطري دخول نيجاتيف يعني ناقص. type de détecteur NPN. Dans cet exemple, on communique la polarité négative sur l'entrée d'automate. يعني هنا la polarité ديال l'entrée automatique هنايا غتكون نيجاتيف. علاش نيجاتيف؟ غتجيب لاليمونطاسيون من الترانسفورماتور، غتعطيني هنا محول 12 فولت 24 فولت 24 فولت، ومن هنا سيدي غتجيب هاد الموان ديالها حيت هو فيه 3 خيوط الديتيكتور. غتجيبو لونطري لوجيك ديال نيجاتيف. هنايا هذا ديتيكتور ان بي ان. هنا غنشوفو ديتيكتور تيب بي ان بي، يعني ماشي بحالو. هنا غنجيبو سيدي هنا لاليمونطاسيون 24 فولت 24 فولت، غنجيبو بلس نترانسفور محول، وغنجيبو الموان محول، ومن هنا غيخرج خيط ديال بلس. فين غيمشي للوطومات. لاحظ هنا بلس وهنا موان. ديتيكتور تيب بي ان بي، يعني هذا ديتيكتور تيب بي ان بي. لوجيك اونطري بوزيتيف. type de détecteur PNP. Dans cet exemple, on commute la polarité plus يعني زائد positif sur l'entrée de l'automate. مفهوم دابا؟ يعني مفهوم. هنا لونطري بوزيتيف، هنا نيجاتيف، كيتسمى ديتيكتور دو تيب ان بي ان، تيب ديتيكتور ان بي ان. وهنايا بوزيتيف يعني زائد، ديتيكتور تيب بي ان بي، يعني لوجيك اونطري بوزيتيف بي ان بي، تيب ديتيكتور بي ان بي. نيجاتيف لوجيك اونطري تيب ديتيكتور ان بي ان. غنعاود عاوتاني، غنجيبو زائد وناقص من المحول 24 فولت للديتيكتور، وناقص من هنا غيمشي سميتها غيمشي للوطومات. هذا كيتسمى ديتيكتور تيب بي ان بي، ان بي ان لوجيك دونطري نيجاتيف يعني ناقص، تيب دو ديتيكتور ان بي ان. Dans cet exemple, on communique la polarité négative sur l'entrée de l'automate. يعني دائما قال لك هنا لونطري ديال لوطومات يعني ناقص. هنا عندنا ديتيكتور تيب بي ان بي، يعني العكس ديالو. هنا زائد غتجي لهنايا لوطومات، وزائد ديال 24 فولت يعني 24 فولت غتجي لهنايا، وناقص 24 فولت غتجي هنايا من المحول. وهنايا ديتيكتور تيب بي ان بي، يعني لوجيك اونطري بوزيتيف يعني زائد، شتيه. وهنايا تيب ديتيكتور بي ان بي، يعني هذا بي ان بي. Dans cet exemple, on commute de la polarité plus positif sur l'entrée de l'automate. يعني هنا باختصار، حيت هو في 3 خيوط، غتجيب زائد إلا كان عندك ديتيكتور تيب بي ان بي، وغتجيب ليه سيدي زائد وناقص من المحول 24 فولت. وهذا ديتيكتور تيب ان بي ان غتجيب ليه زائد وناقص من المحول ديال 24 فولت، غتعمل ليه هنا في اليمونطير، والموان ديالو غيمشي ناقص، غيمشي للطومات. علاش؟ لانه ان بي ان، يعني باختصار ديتيكتور تيب ان بي ان ناقص لوطومات ديتيكتور تيب بي ان بي
زائد لوطومات. صافي مفهومة دابا، يعني تبع هاد الشيما آية المداخل لوجيك اونتري نيجاتيف ان بي ان بوزيتيف لوجيك اونتري بوزيتيف يعني زائد ان بي بي ان بي. يعني الفرق بين ان بي ان و بي ان بي هو هذا. السلام عليكم ورحمة الله وبركاته، كل عام وأنتم بخير. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis. Et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد مزيان دابا. خصك تقرب. دابا كنت ستيفن سيجل ياك. والله صافي.